أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بۈگۈن بىز سىرەت ھەققىدىكى دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. يەنى ئۈچىنچى دەرستىن باشلاپ داۋاملاشتۇرىمىز. ئۈچىنچى دەرستە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىينىڭ باشلىنىشى. بۈگۈنكى دەرستە ۋەھىي قانداق باشلانغان، بۇ ۋەھىينىڭ كېلىش جەريانى، ۋەھىينىڭ تۈرلىرى، مۇشۇ ھەقتە توختىلىمىز. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 40 ياشقا توشقاندىن كېيىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەدىچە ئانىمىز بىلەن توي قىلىپ، 15 يىلدىن كېيىن، يەنى ئائىلە بالا-چاقىلىق بولاقلىق، كۆڭۈللۈك زىچ بىر ئائىلىۋى ھايات ياشاۋاتقان پەيتتە، يېشى 40قە توشقاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزلۈكىدىن تەبىئىي ھالەتتە يالغۇزلۇقنى خالايدىغان مانداق بىر ھالەت شەكىللەنگلىك. ئۆزى يالغۇزلۇقنى خالايدىغان بولۇپ قالغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى تەبىئىتىنىڭكى شۇ روھىي دۇنياسىنىڭ تەقەززاسىغا ئاساسەن، مەككىنىڭ ئەتراپىدىكى ھىرا غارىغا چىقىپ كېتىپ، شۇ ھىرا غارىنىڭ ئىچىدە شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن باشلاپ ساقلىنىپ كېلىۋاتقان ئىبادەت قىلىش ئۇسلۇبى بويىچە شۇ يەردە ئىبادەتنى باشلايدۇ. ئەمدى بۇ يەردە قىلىدىغان ئىبادەت ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يالغۇز، جىمجىت، داۋاملىق ئىزدىنىدىغان، ئويلايدىغان بىر خىل روھ شەكىللەنگلىك. شۇ ئويلىنىشتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دۇنيانىڭ ئەھۋالى، ئەتراپىنى قورشاپ تۇرۇۋاتقان زېمىن، تاغ، ئاسمان قاتارلىق مەۋجۇدات ھەققىدە ئويلىنىشقا ۋە بۇنى ياراتقان زاتنىڭكى چەكسىز قۇدرىتى، بۇنى يارىتىش ھېكمىتى ھەققىدە ئويلاشقا باشلايدۇ. مانا بۇ شەكىلدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھىرا غارىدا ئۆيدىن تەييارلىق قىلىپ چىقىپ كېتىپ، بىر نەچچە كۈن شۇ يەردە قەپ قىلىپ، شۇ يەردە قوناق قىلىپ، بۇ شەكىلدە تەپەككۇر قىلىش، ئىزدىنىش، ئۆزىگە خاس ئۇسلۇب بىلەن ئاللاغا ئىبادەت قىلىش بىلەن ۋاقىتنى ئۆتكۈزىدۇ. ئېلىپ چىققان يېمەك-ئىچمەك تۈگىگەندىن كېيىن، ئۆيگە قايتا تەييارلىق قىلىش، ئائىلە بالا-چاقىسىنى يوقلاش ئۈچۈن قايتىپ كېلىپ، ئۆيدە ئائىلە بالا-چاقىسىنى يوقلاپ، ئىككىنچى قېتىملىق سىرتقا چىقىدىغانغا تەييارلىق قىلىپ، يەنە چىقىپ كېتىپ، شۇ غار ھىرادا مۇشۇ شەكىلدە ئىبادەت بىلەن مەلۇم مەزگىلنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆتكۈزىدۇ. مۇشۇ شەكىلدە كېتىۋېتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەنە بۇ رامىزان ئېيىنىڭ ئىچىدە بىر دۈشەنبە كۈنلۈكى ئەتىگەن تەرەپتە تۇيۇقسىز بىرىنچى قېتىمدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھىرا غارىدا تۇرۇۋاتقان پەيتتە ۋەھىي كېلىدۇ ئەمدى. جىبرىئىل ئەلەيھىسسالام ئاللانىڭ ۋەھىيىنى ئېلىپ يەتكۈزىدۇ. ئەنە بۇ مىلادىي تارىخ بويىچە ھېسابلىغاندا، مىلادىينىڭ 610-يىلى ئاۋغۇستنىڭكى 10-كۈنى، شۇ كۈنگە توغرا كېلىدۇ. مانا مۇشۇ پەيتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۇنجى قېتىم جىبرىئىل ئەلەيھىسسالام ئاللانىڭ ۋەھىيسىنى ئېلىپ كېلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھىرا غارىدا تۇرۇۋاتقان پەيت. ئەنە مۇشۇ شەكىلدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللانىڭ ھۇزۇرىدىن ۋەھىي كېلىشكە باشلايدۇ. ئەنە بىز ھەر قانداق بىر مەسىلىنى ئىسپاتلاشتا كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللاغا تايىنىپ، شۇ بويىچە ئىسپاتلاش ئەڭ مۇھىم بىر ئۇسلۇب. ھەم ساھابىلەرنىڭكى، سەلەپنىڭ تۇتۇپ ماڭغان يولى بۇ. ئەنە مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىينىڭ قانداق باشلانغانلىقى، ۋەھىي كېلىش جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەبىئىتى قانداق ئۆزگىرىشلەرنىڭ بولغانلىقى، نېمە ھادىسىلەرگە دۇچ كەلگەنلىكى، بۇ ئەھۋالنى ئېنىقلاپ چىقىشتا بىز يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىگە مۇراجىئەت قىلىمىز. بۇ ھەقتە ئىمام بۇخارىينىڭكى ئائىشە رازىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. بۇ ھەدىس، مانا بۇ ۋەھىينىڭ باشلىنىشى، ۋەھىينىڭ جەريانىنى ناھايىتى تەپسىلىي ئوتتۇرىغا قويىدۇ. بىز مۇشۇ ۋەھىينىڭ قانداق باشلانغانلىقىنى، ئېنىقلاش، مۇشۇنى چۈشىنىش ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئائىشە ئانىمىز رىۋايەت قىلغان، بۇنى ئىمام بۇخارىي كىتابى سەھىھ بۇخارىيغا يېزىپ قالدۇرغان مۇشۇ ھەدىسكە مۇراجىئەت قىلىمىز. ئەمدى بۇ ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنغان بۇ ھەدىستە ئائىشە ئانىمىزنىڭ دېيىشىچە، ئائىشە ئانىمىز شۇنداق دەيدۇ: پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەھىي تۇنجى قېتىم باشلىنىشتا ئەر-رۇئيە سالىھە بىلەن باشلانغان دەيدۇ. ناھايىتى ياخشى چۈش كۆرۈش، چۈش بىلەن باشلانغانىدى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇيقۇلۇق ھالەتتە ياخشى چۈش كۆرەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق چۈش كۆرگەن بولسا، كۆرگەن چۈشى ئەمەلىيەتتە خۇددى قۇياشتەكلا ئالدىغا كېلەتتى. چۈشىدە نېمىنى كۆرگەن بولسا، شۇ ئىش كۈندىلىك ھاياتىدا ئەمەلىيلىشەتتى. مانا ۋەھىي پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ شەكىلدە باشلاندى دەيدۇ. ئان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇنداق ياخشى چۈش كۆرىدىغان، كۆرگەن چۈشى ئەينەن ئالدىغا كېلىدىغان مۇنداق بىر ئەھۋال شەكىللىنىپ، باشلىنىپ كېلىپ، ئان پەيغەمبەر ئەلەيھىسسالام يالغۇزلۇقنى خالايدىغان بولۇپ قالدى دەيدۇ. يالغۇزلۇقنى. يالغۇزلۇقنى خالايدىغان بولۇپ قالغاچقا، شۇ تەبىئىتى بويىچە ھىرا غارىغا چىقىپ كېتىپ، ئاشۇ ئورۇندا يۇقىرىدا زىكىر قىلىنغاندەك ئىبادەت قىلىشقا باشلىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىرا غارىدا يالغۇز قېلىپ قالاتتى. ئاللانىڭكى ياراتقان مەۋجۇداتلىرى ھەققىدە ئىزدىنىش، پىكىر يۈرگۈزۈش ئارقىلىق ئىبادەت قىلاتتى دەيدۇ. ھەم، يەنى بىر قانچە كۈن، ھەر ئىشقاندا بىر قانچە كۈن شۇ يەردە قېلىپ قېلىپ، بۇ شەكىلدە ئىبادەت قىلاتتى. ئان ئېلىپ چىققان يېمەك-ئىچمەك تۈگىگەندىن كېيىن، ئۇنى تولۇقلاش ۋە ئائىلە بالا-چاقىسىنى يوقلاش ئۆيىگە قايتىپ كېلەتتى. يەنە قايتا تەييارلىق قىلىپ، ئاش ئۈچۈن، يەنە تەييارلىق پۈتكەندىن قايتىپ چىقىپ كېتەتتى. مۇشۇ شەكىلدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر نەچچە ۋاقىتنى مۇنداق ئۆتكۈزدى دەيدۇ. ئان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇ شەكىلدە كېتىۋېتىپ، ھەق يېتىپ كەلدى. يەنى تۇنجى قېتىم جىبرىئىل ئەلەيھىسسالام ئاللانىڭ ۋەھىيسىنى ئېلىپ كەلدى. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىرا تاغىنىڭكى غارىدا ئىدى. ھىرا غارىدا تۇرۇۋاتقان پەيتتە. پەرىشتە شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدى. كېلىپ، ئان بۇ پەرىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالام «ئىقرا» دەپ بۇيرۇق قىلدى. يەنى «ئوقۇغىن» دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام «مەن ئوقۇشنى بىلمەيمەن، مەن ساۋاتسىز چوڭ بولدۇم، ئوقۇشنى بىلمەيمەن» دەپ جاۋاب بەردى. ئان دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «مەن ئوقۇشنى بىلمەيمەن» دېگەندىن كېيىن بۇ كەلگەن پەرىشتە مېنى چىڭ تۇتتى دەيدۇ. مېنى چىڭ تۇتۇپ، قاتتىق سىقىپ قويۇپ بەردى. مېنى سىقىشتۇرۇش جەريانىدا مەشەققەت چەكتى دەيدۇ. چارچىغۇدەك مىقداردا مېنى قاتتىق قۇچاپ سىقتى. سىقىپ، ئاندىن كېيىن قويۇۋېتىپ، ئىككىنچى قېتىمدا «يەنە ئوقۇغىن» دېدىم. «مەن ئوقۇيالمايمەن» دەپ، مېنىڭكى ئوقۇيالمايدىغانلىقىمنى، ساۋاتسىز ئىكەنلىكىمنى ئىپادىلىدىم. پەرىشتە يەنە مېنى تۇتۇپ، قاتتىق سىقىپ، ئۆزى چارچىغۇدەك مىقداردا مېنى قويۇۋەتتى. قويۇۋېتىپ، «يەنە ئوقۇغىن» دەپ بۇيرۇق قىلدىم. مەن يەنە «ما ئەنە بىقارىئ، مەن ئوقۇيالمايمەن» دەپ جاۋاب بەردىم. ئان پەرىشتە مېنى يەنە قايتا ئۈچىنچى قېتىمدا تۇتۇپ، قاتتىق سىقىپ قويۇۋېتىپ، ئان دېدىكى، «ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، خەلەقەل ئىنسانە مىن ئەلەق، ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەم» دېگەن مۇشۇ ئايەتلەرنى يەتكۈزدى دەيدۇ. ئۈچىنچى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پەرىشتە قاتتىق سىقىپ قويۇپ بەرگەندىن كېيىن، ئان پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ئوقۇپ بەرگىنى بويىچە، «ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، خەلەقەل ئىنسانە مىن ئەلەق، ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەم، ئەللەزى ئەللەمە بىل قەلەم.» يەنى سۈرە ئەلەقنىڭ باشتىكى تۆت ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھىرا غارىنىڭ ئىچىدە بىرىنچى قېتىمدا نازىل بولغان ۋەھىي بۇ. بۇ ۋەھىي كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ۋەھىينى ئېلىپ، يۈرىكى قاتتىق سەپ كەتكەن ھالەتتە ھىرا غارىدىن چىقىپ، ئۆزىنىڭ ئۆيىگە، ئايالىنىڭ قېشىغا قايتىپ كېلىدۇ. ئايالى خۇۋەيلىدنىڭكى قىزى بولغان خەدىچىنىڭ قېشىغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشىكتىن كىرىپلا، «مېنى يۆگەپ قويۇڭلار» دەپ ئۆزىنى تاشلاپ ياتىدۇ. ئايالى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يۆگەپ قويدى. تا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈرىكى، كۆڭلى تىنچىغانغا قەدەر. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بىردەم يۆگىنىپ يېتىپ، كۆڭلى ئارامىغا چۈشۈپ، قەلبى توختىغاندىن كېيىن، يۈرىكى تىنجىغاندىن كېيىن، ئەمما بولغان ھادىسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى خەدىچىگە دەپ بېرىدۇ. دەپ بۇ ھىرا غارى دۇچ كەلگەن مۇشۇ ھادىسىنى ئايالىغا خەۋەر بېرىدۇ. مۇنداق ئەھۋال دۇچ كەلدىم. بىر كىشى كەلدى، كېلىپ، ئوقۇشقا بۇيرۇدى، ئوقۇيالمايدىغانلىقىم دېگەندىكى مېنى قاتتىق سىقتى. ئۈچ قېتىم تەكرار قاتتىق سىقىپ، ئۈچىنچى قېتىمدا ما جۈملىلەرنى ماڭا ئوقۇپ بېرىپ كەتتى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالىغا دەيدىكى، مەن ئۆزەمدىن ئەندىشە قىلىپ قالدىم. ئاشۇ كەلگەن كىشى ئۆزى قاتتىق چارچىغۇدەك مىقداردا سىققاندىن كېيىن، سىقىلغان ئادەمنىڭ قانچىلىك مىقداردا سىقىلغانلىقى شۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىدىن ئەندىشە قىلغانلىقىنى ئايالىغا دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى خەدىچە ئانىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۆۋەندىكىدەك تەسەللى بېرىدۇ. كەللا ۋاللاھى ما يۇخزىكاللاھ. ياق، ھەرگىزمۇ ئەندىشە قىلمىسىلا. سىز ئۆزلىرىدىن ئەندىشە قىلىدىغان ھېچقانداق ئىش يوق. مەن ئاللا بىلەن قەسەم قىلىپ دېيەلەيمەنكى، ئاللا سىزنى ھەرگىزمۇ قىيىن ئەھۋالدا قويمايدۇ. ئاللا سىزنى ھەرگىزمۇ زايە قىلمايدۇ، قىيىن ئەھۋالدا قويمايدۇ. چوقۇمكى، ئاللانىڭ ھەرگىزمۇ سىزنى قىيىن ئەھۋالدا قويماسلىقى، زايە قىلىۋاتماسلىقىنىڭ سەۋەبى شۇكى، سىلەر ئۇرۇق-تۇغقانلار بىلەن بولغان مۇناسىۋەتنى ناھايىتى ياخشى ساقلايدىلا. باشقىلارنىڭ ئېغىر يۈكلىرىنى كۆتۈرۈپ، باشقىلارغا قوللىرىدىن كېلىشىچە ياردەملىشىلا ۋە يوقسۇل ئائىلىلەرگە ماددىي جەھەتتىن ياردەم بېرىلا. كەلگەن مېھمانلارنى ياخشى كۈتۈڭلار. تۇيۇقسىز بىر مۇسىبەتلەرگە كىرىشمەسلىككە، ئوڭۇشسىزلىققا ئۇچراپ قالغان كىشىلەرگە قىيىنچىلىقتىن چىقىۋالسۇن دەپ ئالاھىدە ياردەم بېرىلدى. سىزدە مانداق ئالاھىدىلىك بولغاندىكىن، بۇنداق ئالاھىدىلىك بار، ياخشى ئەخلاققا، بۇنداق ۋاپادارلىققا ئىگە كىشىنى ئۆزىنىڭ رەببى ھەرگىزمۇ زايە قىلىۋەتمەيدۇ، دەپ خەدىچە ئانىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ شەكىلدە تەسەللى بەرگەنلىكىنى دەيدۇ. خەدىچە ئانىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئېلىپ مېڭىقلىق ۋەرەقەت ئىبنى نەۋپەل ئىبنى ئەسەد ئىبنى ئابدۇل ئۇززا دېگەن كىشىنىڭ قېشىغا، يەنى ۋەرەقە دېگەن كىشىگە ئاپىرىدۇ. بۇ ۋەرەقە خەدىچە ئانىمىزنىڭ تاغىسىنىڭ ئوغلى ئىدى. نەۋرە تۇغقىنى. شۇنىڭ قېشىغا ئاپىرىدۇ. بۇ يەرگە ئاپىرىشتىكى سەۋەب، بۇ ۋەرەقە جاھىلىيەت دەۋرىدە نەسرانىيەت دىنىنى قوبۇل قىلغان ئىنسانتى. بۇ ئەرەبچە يېزىقچىلىق ماھارىتى بار ئىدى. ئەرەبچە كىتابلارنى يازاتتى. ئەرەبچىدىن تولا ساۋاتلىق بولغاچقا، ئىنجىلنى ئەرەبچە يېزىپ تارقىتاتتى. مۇشۇ ئىش بىلەن مەشغۇل كىشى ئىدى جاھىلىيەت دەۋرىدە. شۇڭا ئانىڭ ئىدىكى ساۋاتلىق ھەم ئىلگىرىكى كىتابلارنىڭ ئەھۋالىدىن خەۋىرى بار، ۋەھىي ئىشلىرىدىن مەلۇم مىقداردا مەلۇماتى بار كىشى بولغاچقا، خەدىچە ئانىمىز مۇشۇ مەسىلىنى ئېنىقلاش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تېخىمۇ قانائەتلىرىنى تەسەللى بېرىش ئۈچۈن ۋەرەقەت ئىبنى نەۋپەلنىڭ قېشىغا ئېلىپ كەلدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى خەدىچە ئېلىپ كەلگەن ۋاقىتتا ۋەرەقە ئۆزى كۆزى كۆرمەيدىغان ناھايىتى ياشانغان كىشى ئىدى دەيدۇ. ياشانغان كىشى ئىدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋەرەقەنىڭ قېشىغا ئېلىپ كېلىپ خەدىچە ئانىمىز دېدىكى، ئى تاغامنىڭ ئوغلى، ما قېرىندىشىڭنىڭ گېپىگە قۇلاق سال. ساڭا مېنىڭ ئېرىمنىڭكى دەيدىغان گەپلىرى بار، بۇنىڭغا قۇلاق سال، دېدى. دېگەندىن كېيىن ۋەرەقە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدىكى، ئى قېرىندىشىمنىڭ ئوغلى، نېمىنى كۆردۈڭ؟ سەن نېمە ئەھۋالغا دۇچ كەلدىڭ؟ قانداق گېپىڭ بولسا ماڭا دە، دېدى. دېگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋەرەقەگە ئۆزى كۆرگەن خەۋەرنى دەپ بەردى. مەن مانداق، مانداق ئەھۋالنى كۆردۈم، پەرىشتە مانداق دېدى، مەن مانداق جاۋاب بەردىم، بولغان ئىش بۇ دەپ جاۋاب بەردى. جاۋاب بەرگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەرەقە دېدىكى، ھازا نامۇس ئەللەزى نەززەلەللاھۇ ئەلا مۇسا. مانا بۇ سىرلىق ئىش. بۇ سىرلىق كىشى بولغان جىبرىئىل. ئۇ ئاللا مۇسا ئەلەيھىسسالامغا ئەۋەتكەن كىشى بۇ. سېنىڭ قېشىڭغا كەلگەن ئا كىشى. ئاللا مۇسا ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئەۋەتكەن ۋەھىيگە مەسئۇل بولغان، ۋەھىيدىن سوراق قىلىنغان، ۋەھىيگە مەسئۇل بولغان ئاللانىڭ پەرىشتىسى بۇ، دېدى. دەپ كېلىپ دېدىكى، سەن شۇنداق ئاللا مۇسا ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئەۋەتكەن پەرىشتىنى سېنىڭ قېشىڭغا ئەۋەتىپتۇ. سەن ئاللانىڭ رەھمىتى بىلەن پەيغەمبەرلىك ۋەزىپىسىگە تەيىن قىلىنىپسەن. يا لەيتەنى فىھا جەزەئا. ساڭا شۇ پەيغەمبەرلىك ۋەزىپىسى رەسمىي تاپشۇرۇلۇپ، سەن پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى ئادا قىلغان شۇ دەۋردە مەن بىر ياش بولسام ئىدىم كاشكى. مەن ياش بولسام ئىدىم. كاشكى مەن شۇ ۋاقىتتا بىر ھايات بولغان بولسام، سېنىڭ قەۋمىڭ سېنى يۇرتۇڭدىن قوغلاپ چىقارغان پەيتتە ھايات بولۇپ قالغان بولسام، مەن ساڭا ئەلۋەتتە قولۇمدىن كېلىشىچە ياردەملىشتىم، دېدى. ۋەرەقە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىكنىڭ ئالامەتلىرىنىڭ كۆرۈلۈشكە، ۋەھىينىڭ كېلىش باشلىغاننى ھېس قىلغاندىن كېيىن، كاشكى مەن بىر ياش بولۇپ قالغان بولسام، ساڭا ئەگىشىپ، مۇشۇ دىنغا خىزمەت قىلىپ كۆپ ئەجىرگە ئېرىشىدىكەنمەن، دېدى. دەپ، سېنىڭ قەۋمىڭ سېنى يۇرتۇڭدىن قوغلاپ چىقارغان پەيتتە مەن بىر ھايات بولۇپ قالغان بولسام، مەن ساڭا ئەلۋەتتە ھېسداشلىق قىلاتتىم دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەيران قېلىپ، ئۇ مېنىڭ قەۋمىم مېنى قوغلاپمۇ چىقىرارمۇ دېدى. دېيىش سەۋەبىم، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قەۋمىنىڭ ئىچىدە ئەمىن دەپ ئاتالغان ئەڭ مۆھتەرەم، ئەڭ ھۆرمەتكە سازاۋەر، ھەممىدىن ئالقىشلايدىغان مانداق كىشى ئىدى. پەيغەمبەرلىك كەلگەن قەدەر. بۇنداق كىشى بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن خەلقىمنىڭ ئىچىدە بۇنچىلا قەدىرلىنىپ، ياخشى كۆرۈلۈپ كەلگەن ئادەم تۇرسام، مېنىڭ قەۋمىم قانداق چىقىۋاتا؟ دەپ بىراز ئەجەبلىنىپ سورىغانتى. سورىغاندىن كېيىن ۋەرەقە جاۋاب بېرىپ، سېنى قەۋمىڭ قوغلاپ چىقىرىۋېتىدۇ دېدى. دەپ دېدىكى، ھېچقانداق بىر ئادەم سەن ئېلىپ كەلگەن مۇشۇ ۋەھىي ئىلاھىنى ئۆزىنىڭ قەۋمىگە ئېلىپ كەلمىدى. ئەمما ئېلىپ كەپ قالسا، ئۇ چوقۇم قەۋمى تەرەپتىن دۈشمەن تۇتۇلۇقلۇق. بۇ بىر ئىلاھىي قانۇنىيەت. ئىلگىرىكى پەيغەمبەرلەرمۇ ۋەھىي ئىلاھىنى ئاللانىڭ ھۇزۇرىدىن ئېلىپ كەلگەچكە ئۆزىنىڭ قەۋمىگە، قەۋمى تەرەپتىن نۇرغۇن ئەزىيەتلەرگە دۇچ كېلىگلىك. سەنمۇ شۇنىڭغا ئوخشاش قەۋمىڭ تەرەپتىن نۇرغۇن ئەزىيەتلەرگە دۇچ كېلىسەن، شۇ قاتاردا قەۋمىڭ سېنى يۇرتۇڭدىن قوغلاپ چىقىرىدىغان ئەھۋالى بولىدۇ. شۇ كۈنلەردە مەن ھايات بولۇپ قالغان بولسام، ساڭا ئاجايىپ ياردەم بېرەتتىم، دەپ ۋەرەقە ئىبن نەۋپەل شۇنداق دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق تەسەللى بېرىپ، پەيغەمبەر ئۇچراشقان ئۇزۇن ئۆتمەي، ۋەرەقە ئىبن نەۋپەل دۇنيادىن كەتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىينىڭ باشلىنىشى مۇشۇ ھەدىس سۆزلەنگەندەك بۇ شەكىلدە باشلاندى. ئانا مۇشۇ ھەدىس بىلەن بىرگە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كېلىۋاتقان ۋەھىي توختىدى دەيدۇ. ۋەھىي توختاقلىق. مانا بۇ بۇخارىينىڭ رىۋايەت قىلغان ھەدىسى. بۇ ھەدىستە بىر نەچچە تۈرلۈك مەزمۇننى بايان قىلغۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىگە ۋەھىينىڭ كېلىشىنىڭ قانداق باشلانغانلىقىنى ئائىشە ئانىمىزغا دەپ بېرىش جەريانىدا شۇ قىسىم بۇ شەكىلدە بايان قىلىدۇ. بۇنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلىدۇ. ئەمدى بىز مۇشۇ ھەدىستىن بىر قانچە تۈرلۈك چۈشەنچىلەرنى قولغا كەلتۈرەلەيمىز. بىر قانچە تۈرلۈك چۈشەنچە ئۇقۇملارنى چىقىرىشقا بولىدۇ. بىرىنچىدىن، ھەدىستىن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىينىڭ كېلىشىدە چۈشىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەسلەپتىكى ۋەھىينىڭ باشلىنىشى چۈش بىلەن باشلىنىپتىكەن دېگەنلىكنى ھەدىستىن بىلەلەيمىز. چۈنكى ھەدىسنىڭ باشىدىلا ئائىشە ئانىمىز دەيدىكى، «أول ما بدئ به رسول الله من الوحي الرؤيا الصالحة في النوم» دېدى. شۇ بىرىنچى جۈملىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەھىينىڭ باشلىنىشى پەيغەمبەر ئۇخلاۋاتقان ھالەتتە چۈشىدە كۆرۈش ئارقىلىق باشلانغانلىقى. چۈش بىلەن. بۇ ھەدىستىن ئوچۇق بايان قىلىنىدۇ. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيدە ياخشى چۈشلەرنى كۆرىدىغان بولاقلىق، شۇ يېشى 40قا يېقىنلاشقان شۇ پەيتتە ياخشى چۈش كۆرىدىغان، كۆرگەن چۈشلىرى ئەينەن ئالدىغا كېلىۋاتقان بولاقلىق. مانا بۇ ۋەھىينىڭ باشلىنىشى دەيدۇ. بۇنىڭغا ئەگىشىپ، يالغۇزلۇقنى خالايدىغان بولۇپ قېلىقلىق ھىرا غارىغا ئان چىقىپ كېتىگلىك. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەسلەپتە ۋەھىينىڭ باشلىنىشىدا چۈش بىلەن باشلىنىش ھەققىدە مۇھەققىق ئۆلىمالار توختىلىپ، ئەمدى بىر ئىنسانغا تۇيۇقسىز ئۇشتۇمتۇت ھالەتتە بىر پەرىشتە كېلىپ، مۇناسىۋەت ئورنىتىپ، بىر نەرسە دېيىشكە باشلىسا، قاتتىق ھاياجانلىنىشى، ھەتتا ئۆزىنىڭكى چۈشەنچىسىدە پەۋقۇلئاددە چوڭ ئۆزگىرىشلەرنىڭ بولۇشى، ئېلىپ كەلگەن ۋەھىينى تولۇق ئانالىز قىلىپ بولالماسلىق قاتارلىق ئەھۋاللارغا دۇچ كېلىشى مۇمكىن. شۇڭا بىر ئاندا پەرىشتىنى ئەۋەتىپلا ۋەھىينى يەتكۈزمەي، ئاللا ئۆزىنىڭ ھېكمىتى ئىلاھىيىسى بويىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تەدرىجىي يېتىشتۈرگۈلۈك دەيدۇ. دەسلەپتە چۈشىدە ياخشى نەرسىلەرنى چۈش كۆرىدىغان، كۆرگەن چۈشى ئەينەن ئالدىغا كېلىۋاتقان بولۇش ئارقىلىق بىر روھىي تەييارلىق شەكىللەندۈرۈلۈپ، بۇنىڭدىن كېيىن كېلىۋاتقان ۋەھىيگە تامامەن ئۇنى ئۈستىگە ئالالايدىغان، ئەينەن پەرىشتە بىلەن مۇخاتەپ بولالايدىغان مانداق بىر روھىي كەيپىيات شەكىللىنىش باسقان بىرىنچى قەدەم چۈش بىلەن باشلاندى دەيدۇ. ئان ئىككىنچى مەرتىبىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يالغۇزلۇقنى خالايدىغان بولۇپ قالدى. يالغۇزلۇقنى شۇ تەبىئىتى بويىچە ھىرانىڭ غارىغا چىقىپ كېتىپ، بىر نەچچە كۈن شۇ يەردە قەپ قىلىپ، يالغۇز ئىبادەت قىلىپ، تەپەككۇر يۈرگۈزۈپ، ئېلىپ چىققان يېمەك ئىچمەك تۈگىگەندىن كېيىن ئۆيگە قايتىپ كېلىپ، قايتا تەييارلىق قىلىپ، يەنە چىقىپ، مۇشۇ شەكىلدە ئىككىنچى مەرھەلىنى يالغۇزلۇق بىلەن، تەپەككۇر قىلىش بىلەن، ئىزدىنىش بىلەن ما شەكىلدە ئۆتكەزدىم. بۇ جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەنىۋىيىتى، روھىي دۇنياسىدا ۋەھىينى قوبۇل قىلغان يەنە بىر ھەسسە تەييارلىق بولغان بولدى. ئان ئۈچىنچى قېتىمدا ۋەھىي رەسمىي كەلدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھىرا غارىدا ئاش شەكىلدە كۈن ئۆتكۈزۈۋاتقان، ئىبادەت قىلىۋاتقان پەيتتە پەرىشتە رەسمىي ۋەھىينى ئېلىپ كەلدى دەيدۇ. ۋەھىينى ئېلىپ كەلدى. ئېلىپ كېلىپ جىبرىئىل ئەلەيھىسسالام شۇ شەكىلدە سۈرە ئەلەقنىڭ بېشىدىكى تۆت ئايەت، ئىقرا بىسمىدىن باشلاپ تۆت ئايەت شۇ يەردە نازىل بولدى. يۇقىرىدا ھەدىستە بايان قىلىنغان شەكىل بويىچە پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىقى ئىككى مەرھەلىنى بېسىپ ئۆتكەن بولسىمۇ، يەنى تۇنجى قېتىم دۇچ كېلىۋاتقان بىر يېڭىلىق بولغاچقا، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىنىۋاتقان بۇيرۇق ئوقۇشقا قىلىنغان بۇيرۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇش يېزىشنى ئۇقمايدۇ شۇ ۋاقىتقا قەدەر. ئانداق بولغاچقا، مەن بۇ مەكتەپ يۈزى كۆرمىگەن دېسەم، قانداق ئوقۇيمەن دېگەن مانداق چۈشەنچە بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇيالمايدىغانلىقىنى دەپ ئوقۇشنى ئۆزرەيتتى. ئان پەرىشتە ئۈچ قېتىم قاتتىق سىقىپ قويۇپ بېرىپ، ئان ئۈچىنچى قېتىمنى سىقىپ بولغاندىن كېيىن يۇقىرىقى ئايەتنى ئوقۇپ بەردىم. پەرىشتىگە ئەگىشىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىسىدىن ئوقۇدى. مانا بۇ ۋەھىي بۇ شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىشكە باشلىدى. تۆتىنچىدىن، ھەدىستىن ئارتقان دەرستىن شۇ ۋەھىي جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى قاتتىق قىيىنچىلىققا دۇچ كەلگەنلىكى. قاتتىق قىيىنچىلىققا دۇچ كېلىپ، مەسىلەن، پەرىشتىنىڭ، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ئۈچ قېتىم سىقىپ قويۇپ بېرىشى، سىققاندىمۇ ناھايىتى قاتتىق سىقىشى قاتارلىق ئەھۋاللارغا دۇچ كەلگەن بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە دۇچ كەلگەن بۇ قاتتىقچىلىق ھەتتا ھاياتىدىن ئەندىشە قىلىپ قالغانلىق. ئايالىغا، مەن ئۆزۈمنىڭ ھاياتىمدىن قورقۇپ قالدىم، دەپ ھاياتىدىن ئەندىشە قىلغانلىقىنى خەۋەر بېرىدۇ. بۇنىڭ ئايالى بۇنىڭ ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تەسەللى بېرىدۇ. ھەدىستىن ئېيتقان تۆتىنچى چۈشەنچە بۇ. بەشىنچىدىن، ئەمدى ھەدىسنىڭ جەريانىغا قاراپ باقساق، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىينىڭ بىر نەچچە تۈرلۈك شەكىلدە كەلگەنلىكى ئۇ بايان قىلىنىدۇ. ئەمدى ۋەھىينىڭكى تۈرلىرى ھەققىدە ئۆلىمالار توختىلىپ، ئۆلىمالار ھەدىستىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىۋاتقان ۋەھىينىڭكى تۈرلىرى ھەققىدە توختىلىپ، ئالتە تۈرلۈك شەكىلدە ۋەھىي پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئالتە تۈرلۈك شەكىلدە كەلگەنلىكى، يەنى ئاللا تەرەپتىن پەيغەمبەرلەرگە كېلىدىغان ۋەھىينىڭ كېلىش شەكلىنىڭ ئالتە تۈرلۈك بولىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويىدۇ. شۇ ئالتە تۈرلۈك شەكىلنىڭ بىرىنچىسى رۇئيە سادىقە ياكى رۇئيە سالىھە. ناھايىتى ياخشى چۈش كۆرۈش، كۆرگەن چۈشىنىڭ ئەينەن ئالدىغا كېلىشى. مانا ۋەھىينىڭ تۈرلىرىنىڭكى بىرىنچىسى بۇ. ئىككىنچىدىن، ئىلھام. پەيغەمبەرنىڭ كۆڭلىگە لاپپىدە بىر بۇيرۇق ئۇقۇملارنىڭ كەشىپ بولۇپ قېلىشى. بۇ شەكىلدە پەيغەمبەر چىقىپ بۇنى ئىجرا قىلىشى. ئىلھام. ئۈچىنچىدىن، ناھايىتى جاراڭلىق بىر سادا ئاۋازنىڭ كېلىشى. جاراڭلىق بىر ئاۋاز كېلىگلىك، پەيغەمبەر شۇ جاراڭلىق ئاۋازنى ئاڭلاپ تۇرۇپ، ئۇنىڭ قەلبىگە مەلۇم بىر ئۇقۇم مەزمۇنلار نەقىش قىلىنىپ ئورناپ قالغىلىق، جاراڭلىق ئاۋاز توختىغاندىن كېيىن، شۇ جاراڭلىق ئاۋازنىڭ جەريانىدا ئۆزىنىڭ ۋۇجۇدىغا مۇجەسسەملەشكەن شۇ ۋەھىينى ئەمەلىيلەشتۈرۈشكە باشلىغىلىق. مانا ئۈچىنچى تۈر بۇ. تۆتىنچىدىن، ئاللا تائالا بىۋاسىتە پەيغەمبەر بىلەن گەپلىشىدۇ. مەسىلەن، ئاللانىڭكى مۇسا ئەلەيھىسسالام بىلەن گەپلەشكەنلىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مىراجغا چىققان، ناماز پەرز قىلىنغان ۋاقىتتا بىۋاسىتە ئاللانىڭكى خىتاب قىلغانلىقىغا ئوخشاش پەردە ئارقىسىدا تۇرۇپ، ھېچقانداق ھېلىقى پەرىشتىنى ۋاسىتە قىلماستىن، ھەم ئاللا جەللە جالالۇھۇ پەيغەمبەرگە ئۆزلىرى كۆرۈنمەستىن، بىۋاسىتە خىتاب قىلىپ، ما شەكىلدە ۋەھىينى يەتكۈزىدىغانلىقى. مانا بۇ ۋەھىينىڭكى تۈرلىرىنىڭ تۆتىنچىسى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ خىل تۈردىكى ۋەھىيلەرگە دۇچ كەلگۈلۈك، مۇسا ئەلەيھىسسالام مۇشۇ خىلدىكى ۋەھىيلەرنى تاپشۇرۇۋالغان، مەسىلەن. ۋەھىينىڭ تۈرلىرىنىڭ بەشىنچىسى، پەرىشتە رەسمىي ئۆزىنىڭ پەرىشتىلىك سۈرىتى بىلەن پەيغەمبەرنىڭ كۆزىگە كۆرۈنىدۇ. ئاللا خالىغان مىقداردىكى ۋەھىينى يەتكۈزىدۇ. ئۆزىنىڭكى رەسمىي پەرىشتىلىك سالاھىيىتى بويىچە. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر نەچچە قېتىم بولاغلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ ئەسلىدە ئاللا ياراتقان شەكلى بويىچە كۆرەگلىك. ئاسمان بىلەن زېمىننىڭ ئارىسىدا مەلۇم بىر ئورۇندا تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالام ئاللانىڭ ۋەھىيسى يەتكۈزگۈلۈك. بۇ باشقا ھەدىسلەردە تەپسىلىي بايان قىلىنىدۇ. مانا ئاللا تەرەپتىن پەيغەمبەرگە كېلىۋاتقان ۋەھىينىڭ تۈرلىرىنىڭ بەشىنچىسى بۇ. ۋەھىينىڭ تۈرلىرىنىڭ ئالتىنچىسى، پەرىشتە بىر ئىنساننىڭ سۈرىتىدە بولۇپ، پەيغەمبەرنىڭ قېشىغا كېلىپ، پەيغەمبەرگە ئاللانىڭ ۋەھىيسى يەتكۈزىدۇ. پەرىشتە ئىنسان سۈرەتتە. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالام بىر قېتىم بىر ئىنسان سۈرەتتە كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابە بىلەن بىللە تۇرۇۋاتقان پەيتتە، ئىمان دېگەن نېمە؟ ئىسلام دېگەنچۇ؟ ئېھسان دېگەنچۇ دەپ بۇنى سوراقلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا بىر ئىنسان سۈرەتتە كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈكۈنۈپ ئولتۇرۇپ، بۇ شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئىمان، ئىسلام، ئېھساندىن سورىشى ئارقىلىق ئۆزى جاۋاب بېرىپ، بۇلارنى ساھابىلارغا تەلىم بەردۇق. مانا بۇ ۋەھىينىڭكى شەكىللىرىنىڭ بىرى. مانا بۇ ئالتىنچى تۈرلۈك شەكىلدە رەسمىي ئىنسان سۈرىتى كەلگەن ۋاقىتتا بۇنى ساھابىلارمۇ بەزى ۋاقىتتا ۋەھىي ئېلىپ كەلگەن پەرىشتىنى كۆرەتتى. ئىنسان سۈرىتى كەلگەن بولغاچقا. مانا بۇ ئۆلىمالار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگەن ۋەھىينىڭكى ۋە ئاممىتىن پەيغەمبەرلەرگە كېلىدىغان ۋەھىينىڭ تۈرلىرى ھەققىدە توختىلىپ، مانا ئاللا تەرەپتىن پەيغەمبەرلەرگە كېلىدىغان ۋەھىينىڭكى، خۇسۇسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگەن مانا بۇ ئالتە تۈرلۈك شەكىلدە كەلگەنلىكىنى ئېنىقلاپ بېكىتكىلىك. مانا بىز ھەدىستىن ئالىدىغان دەرسنىڭ بىرى بۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگەن ۋەھىينىڭ تۈرلىرى. ئەمدى بىز بۇ ھەدىستىن چىقىرىدىغان دەرسلەرنىڭ ئالتىنچىسى، بىر سالىھ، ئەخلاقلىق، قابىلىيەتلىك ئايالنىڭكى دەۋەت خىزمىتى ھەققىدە قانچىلىك مۇھىم رول ئوينايدىغانلىقى، بۇنى كۆرۈۋېلىشكە بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇنجى قېتىم جىبرىئىل ئەلەيھىسسالام ۋەھىينى ئېلىپ كېلىپ، ئىقرا بىسمىنى نازىل قىلغاندىن كېيىن غارى ھىرادا ناھايىتى قاتتىق جىددىيلەشتى. غەم-ئەندىشىگە چۈشتى. ئۆيگە قايتىپ كېلىپ، ئۆزىنى تاشلاپ يېتىپ، بىراز كۆڭلى توختىغاندىن كېيىن ئايالىغا بۇ ئەھۋالنى سۆزلەپ بەردى. سۆزلەپ بەرگەندىن كېيىن ئايالى ناھايىتى كەمتەرلىك بىلەن تەسەللى بەردى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئادەتتىكى ئادەم ئەمەسلىكى، پەۋقۇلئاددە ئېسىل ئەخلاققا ئىگە ئىكەنلىكى، پۈتۈن ئىنسانىيەتكە قولىدىن كېلىشىچە ياخشىلىقنىڭ كېلىدىغانلىقى، بۇنداق كىشىنىڭ ھېچقانداق بىر ئەندىشە قىلىدەك ئەھۋالغا دۇچ كەلمەيدىغانلىقى ھەققىدە ئالاھىدە تەسىرلىك نەسىھەتلەرنى، مەسلىھەتلەرنى بېرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋەھىي ئىلاھىينى تاپشۇرۇشتىن ئىبارەت بۇ ئەڭ مۇھىم ھالقىلىق پەيتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ چوڭ ياردەم، چوڭ ھېسداشلىقنى بىرىنچى بولۇپ خەدىچە ئانىمىز بۇنى بېجىردى. مانا بۇ ياخشى ئايالنىڭكى ئېرىنىڭ ئىسلامغا دەۋەت قىلىدىغان خىزمەتتە رولىنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى بۇ ھەدىس كۆرسىتىپ بېرىدۇ. مانا خەدىچە ئانىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ قەدەر كاتتا بىر ئىشتا يېقىندىن ياردەملەشتى. ئەنە بۇنى بىز جەمئىيەتتە كۆرۈۋاتىمىز. بىر ياخشى، دىيانەتلىك، تەقۋادار، ئەخلاقلىق ئاياللارنىڭكى ئۆزىنىڭ ئېرىغا، مەيلى ئېرى دەۋەتچى بولسۇن، مەيلى ئالىم، مەيلى باشقا كىشىلەر، نورمال كىشىلەر بولسۇن، ئېرىنىڭكى ياخشى ئىسلامغا، ئۆز خەلقىگە خىزمەت قىلىپ ياشاش ئۈچۈن قانداق ئەسقاتىدىغانلىقى. ئەمما ئۇنىڭ ئەكسىنچە ئاڭسىز، ئېتىقادسىز ئاياللار بولۇپ قاپ قالسا، ئېرىنىڭ ئاللا يولىدا قىلىدىغان خىزمەتلىرىگە نەقەدەر سەلبىي تەسىرىنىڭ بولىدىغانلىقى، پۇتلىشىدىغانلىقى، بۇنى بىز ياشاۋاتقان جەمئىيەتتە كۆرۈپ تۇرۇۋاتىمىز. مانا بۇنىڭدىن ئالىدىغان دەرسىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچە ئانىمىزنىڭ شۇ قەدەر ئەخلاق قابىلىيەتلىك، ۋاپادار، ياخشى ئاياللىقىنى بىلگەچكە، ياش جەھەتتىن ئۆزىدىن بىراز چوڭ بولغان بولسىمۇ، بۇنى ئالاھىدە تەلەپ قىلىپ، توي قىلىپ قالدى. مانا شۇ نىيىتىگە كۆرە ئەڭ ھالقىلىق پەيتتە پەۋقۇلئاددە چوڭ ئەسقاتتى. بۇنىڭدىن باشقا خەدىچە ئانىمىزنىڭ پۈتۈن ئىقتىسادىنى دەۋەت يولىغا چىقىم قىلىشى ۋە باشقا پىداكارلىق بىلەن خىزمەت قىلىش جەھەتتىن پەۋقۇلئاددە چوڭ تۆھپىلىرى بار. بۇنىڭ ھەققىدە توختالمايمىز، گەپنى ئۇزارتماسلىق ئۈچۈن. دېمەك، ھەر بىر كىشى توي قىلىدىغان ۋاقىتتا، ئەگەر خۇسۇسەن ئاللانىڭ دىنىغا، ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلماقچى بولغان كىشى بولسا، ئۆزىگە تاللايدىغان لايىقنى ئۆزىنىڭ بۇنىڭدىن كېيىن قىلىدىغان شۇ خىزمەتنىڭ قەدرىنى بىلىدىغان، شۇ خىزمىتىگە ھېسداشلىق قىلىدىغان مانداق ئائىلىنىڭ قىزىنى، مانداق ئېتىقادلىق ئاياللارنى تاللاشنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكى چىقىپ تۇرىدۇ. گەرچە ياش مەسىلىسى بىراز چوڭ كىچىك بولسا بۇنىڭ پەرق ئەتمەيدىغانلىقى، ئەمما بۇنىڭ ئېتىقادنىڭكى، ئەخلاقىنىڭ بەك مۇھىملىقىنى بۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدۇ. بۇ ھەدىستىن ئالىدىغان دەرسنىڭ يەتتىنچىسى ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى خەدىچە ئانىمىزغا نەقەدەر ۋاپادارلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ئەمدى خەدىچە ئانىمىز بىر ئۆمۈر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇنداق خىزمەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ تا ئۆمرىنىڭ ئاخىرىغىچە خەدىچە ئانىمىزغا بولغان ئىخلاس، ھۆرمىتى، ۋاپادارلىقىنى داۋاملاشتۇرغان دۇنيادىن كەتتى. ئەمدى ھايات بار ۋاقتى پەۋقۇلئاددە قەدىرلەش، ئىززىتىنى قىلىش بىلەن بىرگە قالماي، خەدىچە ئانىمىز دۇنيادىن كەتكەندىن كېيىن داۋاملىق ھەققىدە دۇئا قىلىپ تۇراتتى. داۋاملىق ياخشى تەرىپىنى قىلىپ بېرەتتى. ھەتتا ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلغان ھەدىسلىرى بار. مەن داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچىنىڭ تەرىپىنى قىلىۋاتقان بولغاچقا، مەن قاتتىق قىزغىناتتىم، ئاچچىقىم كېلەتتى. بىز ھەر قاندىقىمىزدىن خەدىچىنى ئارتۇق كۆرەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ھەدىسلىرى بار. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالىغا نەقەدەر ۋاپادارلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەمدى بۇنىڭدىن بىزنىڭ ئارتقانلىرىمىز پەيغەمبەرنىڭ يولىدا ماڭماقچى بولغان ھەر بىر مۇئمىن مۇۋەھھىد ئاشۇنداق ۋاپادار بولۇشى لازىم. ئاشۇنداق ۋاپادار. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى خەدىچىنىڭكى ئۆلۈپ كېتىپ بىر نەچچە ۋاقىتتىن كېيىنمۇ ئۇرۇق تۇغقانلىرى، يېقىن دوستلىرى كەلسە، خەدىچىنىڭ يۈز خاتىرىسىدىن ئالاھىدە ئىززەت ھۆرمىتىنى قىلاتتى. بۇ باشقا ھەدىسلەردە تەپسىلىي رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ۋاپادارلىق ھەر بىر مۇئمىن مۇۋەھھىد ئۆزىگە مۇجەسسەملەشتۈرۈشكە تېگىشلىك ئەڭ مۇھىم ئەخلاقلارنىڭ بىرى، پەيغەمبىرىمىزنىڭ ئەڭ ئېسىل ئەخلاقىنىڭ بىرسى بۇ. سەككىزىنچىدىن، بىزنىڭ ھەدىستىن ئارتقان دەرستە، ھەر قانداق ئاللا تەرەپتىن پەيغەمبەر ئەۋەتىلگەن پەيغەمبەرنىڭكى ئۆزىنىڭ قەۋمى تەرەپتىن نۇرغۇن ئەزىيەتلەرگە دۇچ كېلىشى، قەۋمى تەرەپتىن يالغانچىغا نىسبەت بېرىلىشى، بۇ بىر دۇنياۋى قانۇنىيەت ئىكەنلىكى. بۇ ئىنسانىيەت دۇنياسىدا، تەبىئەت دۇنياسىدا ھەر قانداق ھەقنى دەپ كەلگەن ئادەمنىڭ ئەھلى باتىل تەرەپتىن نۇرغۇنلىغان ئەزىيەتلەرگە، ھەر تۈرلۈك مۇسىبەتلەرگە، ھاقارەتلەرگە دۇچ كېلىدىغانلىقىنىڭ بىر تەبىئىي قانۇن ئىكەنلىكىنى بۇنىڭدىن كۆرۈۋالغىلى بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەرىقەت ئىبنى نەۋپەل، سېنىڭ قەۋمىڭ سېنى يۇرتۇڭدىن قوغلاپ چىقارغان ۋاقىتتا، مەن ھايات بولۇپ قالسام ئىدىم كاشكى، مەن ساڭا ئەجەب ياردەم بېرەتتىم دېگەندىم، مېنىڭ قەۋمىم مېنى قوغلاپمۇ چىقىرارمۇ؟ دەپ ھەيران قېلىپ سورىغاندا، شۇ ھەر قانداق پەيغەمبەر سەن ئېلىپ كەلگەن مۇشۇ ھەقىقەتنى ۋەھىيلەرنى ئۆزىنىڭ قەۋمىگە ئېلىپ كەلسەم، زاتى تارىختىن بىر دۈشمەن تۇتۇلۇپ كېتىدىكەن دەپ، بۇنىڭ بىر تارىخىي ھادىسە ئىكەنلىكى، تەبىئەت دۇنياسىدا ئەزەلدىن بىر داۋاملىشىپ كېتىپ كېلىۋاتقان بىر قانۇنىيەت ئىكەنلىكىنى ۋەرىقەت ئىبنى نەۋپەل بايان قىلغانلىق. ئەمدى ئەمەلىيەتتىمۇ ۋەرىقەت ئىبنى نەۋپەل دېگەندەكلا پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي دەۋەتنى باشلاپ خىزمەتكە ئۆتكەندىن كېيىن قەۋمى تەرەپتىن قوغلاپ چىقىرىلدى، نۇرغۇنلىغان ئەزىيەتلەرگە دۇچ كەلدى، ھەتتا ھاياتى تەھدىتكە ئۇچرىدى. بۇنى كېيىنكى دەرسلەردە توختىلىمىز. ئەمدى توققۇزىنچىدىن، مۇشۇ سۈرە ئەلەقنىڭ بېشىدىكى تۆت ئايەتنىڭ كېلىشى بىلەن تەڭ ۋەھىينىڭ ۋاقىتلىق توختىغانلىقى. بۇ بايان قىلىنىدۇ ئەمدى. ۋەھىينىڭ توختىغانلىقى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ قېتىم تەكرار سىقىپ قويۇپ بېرىش ئارقىلىق شۇ سۈرە ئەلەقنىڭ بېشىدىكى تۆت ئايەتنى يەتكۈزدى. تۆت ئايەتنى شۇ ۋەھىي سۈپىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل ئەلەيھىسسالامنى تاپشۇرۇۋالغان بولدى. ئۇنىڭدىن كېيىنكى ھادىسە بولدى. مۇشۇنىڭ بىلەن مەلۇم مەزگىل ۋەھىي توختىغانلىق. ئەمدى بۇ ۋەھىينىڭكى ۋاقىتلىق توختىغانلىقى، كېچىككەنلىك مەسىلىسى ھەققىدە قەدىمكى ئۆلىمالار بولسۇن، مەيلى ھازىرقى زاماندىكى تارىخشۇناسلار بولسۇن، ئۆلىمانىڭ ئوتتۇرىسىدا نۇرغۇنلىغان پىكىرلەر بار. شۇ پىكىرلەرنىڭ ئەڭ توغرىراقى، مەسىلەن، ئىبن ھەجەرىل ئەسقالانىنىڭكى بۇرۇنقىلاردىن چىقارغان يەكۈنى، كېيىنكىلەرنىڭ ئىچىدىن سەپىيۇر راھمان مۇبارەكپۇرىنىڭكى چىقارغان خۇلاسىلىرىغا قارىغاندا، ۋەھىي پەقەت بىر نەچچە كۈن، بىر نەچچە كۈن توختىغان، توختاشتا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى قېتىملىق ۋەھىينى قوبۇل قىلىۋاتقان قاتتىق ھاياجانلىنىپ، ھەتتا ئۆزىنىڭ ھاياتىدىن ئەندىشە قىلىۋاتقان بىر دەرىجىگە بېرىپ يەتكەن بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىراز تەبىئىتىنىڭ نورماللىشىشى، ۋەھىيگە بولغان ئىشتىياقىنىڭ ئېشىشى، ۋەھىينى قاتتىق سېغىنىشى، ئاندىن كېيىن ۋەھىينى باشلىشىنى ئاللا ئىرادە قىلغان بولۇشى مۇمكىن. مۇشۇ خىل شەكىلدە مەلۇم مەزگىل ئاللا ۋەھىينى كېچىكتۈرۈپ قويغانلىق. ۋەھىي كېچىكىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى جىددىي ساراسىمىگە چۈشۈپ، مۇشۇنچە بىر كاتتا نېمەت ماڭا نېسىپ بولغان، ئەمدى ئۈزۈلۈپ قالارمۇ دەپ، ۋەھىي تېزراق كەلسىكەن دەپ بۇنىڭغا ئىنتىلگىلى تۇرۇقلۇق. يەنە ۋەھىي ئىككىنچى قېتىمدا توختاپ قېلىپ، كېچىكىپ بىر نەچچە كۈن ئۆتكەندىن كېيىن قايتا باشلىنىغلىق. يەنى بۇ ۋەھىينىڭ كېچىكىشىنىڭكى بىر نەچچە كۈن، بىر نەچچە ئاي ئەمەس، بەلكى بىر نەچچە كۈن كېچىككەنلىكى ھەققىدە قانائەتكە كېلىگلىك مۇبارەكپۇرى، سەپىيۇر راھمانلار، ھاپىز ئىبن ھەجەر ئەسقالانىيلار. ئەمدى بۇ ھەقتە بەزى تارىخشۇناسلار تەرەپتىن 2 يىل كېچىكىپ قالغانتى يا ئۇنىڭدىن ئارتۇق كېچىككەن دېگەنلەرمۇ بار. كېچىكىپ قېلىشنىڭ سەۋەبى ھەققىدە ماندا-ماندا ئەھۋال بولغانتى دېگەن باشقا رىۋايەتلەر بار. بۇ خىلدىكى رىۋايەتنىڭ كۆپ قىسمىسى سەھىھ ئەمەس. بۇ ھەقتىكى ئەڭ سەھىھ بىرلىككە كەلگەن كۆز قاراش بۇ. ۋەھىي بىر نەچچە كۈن كېچىككەن، كېچىكىشلىك سەۋەب بۇ ئىدى. ئۇنىڭدىن يەنە ۋەھىي يېڭىدىن كېلىشكە باشلىنىغلىق. بۇ شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىك ھاياتى داۋاملىشىدۇ. ئەمدى بىز بۇ ھەقتىكى مۇشۇ پروگراممىنى تىڭشاۋاتقان قېرىنداشلارغا مالاللىق يەتمەسلىكى، ئەمدى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدىن قېرىنداشلارنى ئالاھىدە مەلۇماتقا ئىگە قىلىمىز دەپ كېتىۋېتىپ، ئۇلارنى زېرىكتۈرۈپ قويساق بولمايدۇ. مالاللىق يەتمەسلىك ئۈچۈن ھەم گەپ چېچىلىپ كېتىپ، مۇئەييەن مۇھىم بولغان نۇقتىلار قېرىنداشلارنىڭ زېھنىدىن كۆتۈرۈلۈپ قالماسلىقى ئۈچۈن باشقا تەپسىلاتىغا كىرمەيمىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي بۇ شەكىلدە باشلىنىقلىق. ۋەھىينىڭ تۈرلىرى يۇقىرىقىلاردىن ئىبارەت. ۋەھىي ھەققىدە كەلگەن ھەدىستىن بىز ئالىدىغان نەتىجىلىرىمىز، چىقىرىدىغان دەرسلىرىمىز يۇقىرىقىلاردىن ئىبارەت. مانا بۇنىڭ بىلەن بىز مۇشۇ سىرەت ھەققىدىكى ئۈچىنچى دەرسىمىزنى ئاخىرلاشتۇرىمىز. ئاللا نېسىپ قىلسا، ئالدىنقى قېتىملاردا تۆتىنچى ۋە بەشىنچى دەرسلەرنى داۋاملاشتۇرىمىز. ھەممەيلەننى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى، خۇسۇسەن ۋەھىينى ياخشى چۈشىنىش، ۋەھىي ئىلاھىيمىزنى كۈندىلىك ھاياتىمىزغا تەتبىقلاش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشىمىزگە مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم.